سنڌ، پنجاب ۽ خيبرپختونخواهه جي مختلف ضلعن ۾ smog, Lodhran ۾ air quality index 874، Lahore ۾ 648 record ڪيو ويو، ملتان ۾ ايئر ڪوالٽي انڊيڪس 752، سکر ۾ 299، لاڙڪاڻي ۾ 80 ۽ ڪراچي ۾ 73 رڪارڊ، اسموگ سبب مختلف موٽر ويز بند، فلائيٽ آپريشن به متاثر، لاهور ايندڙ ٻن فلائيٽن کي اسلام آباد ۾ لينڊ ڪيو ويو، لاهور، ملتان ۽ فيصل آباد کان 10 اڏامون متبادل ايئرپورٽن تي لينڊ ڪيون ويون، سڄي ملڪ ۾ 60 اڏامون دير جو شڪار، شهري نڪ، ڪن، ڳلي ۽ ساهه جي بيمارين ۾ مبتلا ٿيڻ لڳا، ماسڪ استعمال ڪرڻ جي هدايت، اسموگ خلا مان به نظر اچڻ لڳو، اسموگ سبب پنجاب جي سمورن ضلعن ۾ سرڪاري ۽ خانگي اسڪولن کي 17 نومبر تائين بند ڪرڻ جو فيصلو، نوٽيفڪيشن جاري، اسموگ سبب ٽرينن جي آمدورفت به سخت متاثر ٿيڻ لڳي، گهوٽڪي، خيرپور، سکر، ڪشمور، ڪنڌڪوٽ ۾ ڪوهيڙو، ٽريفڪ جي رواني سخت متاثر، نگاهه جي حد گهٽجڻ سبب ٽرانسپورٽرز کي ڏکيائيون پيش. I M F خرچ گهٽائڻ يا 199 ارب رپين کان وڌيڪ ٽيڪس لڳائڻ جو مطالبو ڪري ڇڏيو، ناڻي واري وفاقي وزير محمد اورنگزيب سان I M F جي وفد جي ملاقات، I M F جي وفد مشن چيف نيٿن پورٽر جي قيادت ۾ محمد اورنگزيب سان ملاقات ڪئي، I M F mission ۽ F B R team which ۾ tax policy تي ڳالهيون، ايف بي آر ذريعن جو چوڻ آهي ته هلندڙ سال جي پهرين ڇهه مهينن دوران ريٽيلرز، ڊسٽريبيوٽرز کان 11 ارب رپيا جمع ڪيا، خسارو پورو ڪرڻ لاء مني بجيٽ پيش ڪري 199 ارب جا نوان ٽيڪس لڳايا وڃن، غير محدود خرچ گهٽ ڪرڻ لاء منصوبو تيار ڪيو وڃي. بلاول ڀٽو زرداري پارلياماني بزنس لاء قانون ساز ڪميٽي جوڙي ڇڏي، ڪميٽي ۾ ست ميمبرن تي ٻڌل هوندي، committee ۾ P P senator Naveed Qamar, Sherry Rehman, Farooq H Naik, Shahadat Awan ۽ Shazia Marri حصو هوندا، طارق شد ڄاموٽ، بئريسٽر ضمير، اعجاز جکراڻي ۽ سليم مانڊوي والا شامل. ڪراچي ايئرپورٽ تي سيڪيورٽي بابت اهم فيصلا، مسافرن کي کڻڻ يا ڇڏڻ لاء ايندڙ ويندڙن لاء ٽڪيٽ جي ڪاپي رکڻ لازمي هوندي، سيڪيورٽي ادارن طرفان چيڪنگ دوران ٽڪيٽون ڏيکارڻيون پونديون، هڪ مسافر سان گڏ چار شهرين کي ايئرپورٽ وڃڻ جي اجازت هوندي، ٽڪيٽ جي ڪاپي نه هجڻ تي کين ايئرپورٽ اندر داخل ٿيڻ نه ڏنو ويندو، شهرين وٽ سڃاڻپ ڪارڊ هجڻ پڻ ضروري آهي. پاڪستان جي سلامتي ڪائونسل ۾ نئين مستقل سيٽن جي مخالفت، پاڪستان گڏيل قومن جي سلامتي ڪائونسل ۾ نئين مستقل سيٽن جي مخالفت ڪندي برابري ۽ احتسابي سڌارن جو مطالبو ڪري ڇڏيو. گڏيل قومن ۾ پاڪستان جو مستقل نمائندو منير اڪرم چوي ٿو سلامتي ڪائونسل عالمي امن ۽ سلامتي کي پيش ايندڙ خطرن جو اثرائتو جواب ڏيڻ ۾ ناڪام وئي آهي، ان جو وڏو سبب مستقل ميمبر جا فيصلا ڪرڻ تي متفق نه ٿيڻ آهي. نون ميمبرن مستقل ميمبرن شموليت سان سلامتي ڪائونسل ۾ مفلوج حالتن کي وڌيڪ گهرو ڪندي، نوان مستقل ميمبر شامل ڪرڻ مسئلي جو حل ناهي پر مستقل ميمبرشپ گڏيل قومن جي قيام کان وٺي هڪ تڪراري مسئلو رهيو آهي. ميرپور ماٿري جي اي ٽي سي ۾ جوابدار احمد خان سيلرو ۽ اڳوڻو S H O Shakoor Lakhi کي پيش ڪيو ويو. اڳوڻي ايم پي اي شهريار شر تي ٿيل حملي واري ڪيس جي دهشتگردي ٽوڙ عدالت ۾ ٻڌڻي، وڪيل پاران جوابدار شڪور لاکي جي ضمانت جي درخواست داخل، عدالت ڪيس جي وڌيڪ ٻڌڻي 20 نومبر تائين ملتوي ڪري ڇڏي. منصوبه بندي واري کاتي پوليس ۽ جيلن جي چار منصوبن جي منظوري ڏئي ڇڏي، چئن منصوبن لاء 36 ڪروڙ 75 لک رپيا مختص ڪيا ويا، ٽنڊو محمد خان ضلعي ۾ 3 ڪروڙ 95 لک جي لاڳت سان پوليس ٿاڻو ٺاهڻ جي منظوري، گهوٽڪي ضلعي ۾ داد لغاري، ريتي، جروار ۽ خانپور مهر ۾ پوليس ٿاڻن تي تعمير لاء 19 ڪروڙ 50 لک رپيا منظور، ڪشمور ضلعي ۽ ڪينجهر ۾ نئين پوليس اسٽيشن جي تعمير لاء 90 ڪروڙ رپيا به منظور، ڊي I جي جيل سکر جي رهائشگاهه جي تعمير لاء 4 ڪروڙ رپيا منظور ڪيا ويا، منصوبن لاء سي پي ون تيار ڪري منصوبابندي واري کاتي کي موڪلڻ جي هدايت. سنڌ هاء ڪورٽ ۾ سيڙپڪاري جي نالي تي شهرين سان ٺڳي ڪرڻ وارو case, D G NAB, chairman NAB ۽ ٻين خلاف توهين عدالت جي درخواست تي ٻڌڻي، عدالت توهين عدالت جي درخواست تي ڌرين کان حلفي بيان طلب ڪري ورتا، عدالت ٻن هفتن اندر حلفي بيان جمع ڪرائڻ جو حڪم ڏئي ڇڏيو. سنڌ جي ماتحت عدالتن ۾ ججز جي ترقين جي سفارش، 40 جڊيشل مئجسٽريٽس کي اسسٽنٽ سيشن جج جي عهدي تي ترقي ڏيڻ جي سفارش. ترقي ماڻيندڙن ۾ عامر لطيف، فرقان ڪريم، الطاف حسين کوسو، محمد زبير آڪاش شامل، احمد ڪاشف، نور صبا، ونود ڪمار، ديدار علي ۽ محمد جاويد سميت ٻيا شامل. ترقي جي سفارش جو معيار ڪارڪردگي ۽ سالياني رپورٽس کي بڻايو ويو. سنڌ هاء ڪورٽ روپوش جوابدارن کي گرفتار ڪري پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. سنڌ هاء ڪورٽ ۾ قتل ڪيس ۾ گهربل جوابدار جي بازيابي بابت درخواست جي ٻڌڻي، گم ٿيل شهرين جي گرفتاري لاء پوليس کي انٽرپول سان رابطو ڪرڻ جو حڪم، روپوش ٿيلن کي گرفتار ڪري لاڳاپيل عدالت ۾ پيش ڪرڻ جو حڪم. اسلام ڪوٽ جي ڳوٺ پٻوهار ۾ ٻن ڀينرن جا هڪ ئي وڻ ۾ لاش ٽنگيل هٿ اچڻ وارو معاملو، وارثن نارين جو دماغي توازن درست نه هجڻ ڪري معاملي کي آپگهات قرار ڏئي ڇڏيو، اسپتال لاش جو پوسٽ مارٽم نه ٿي سگهيو، وارثن حوالي.